جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور ناظرین، اس ٹائم میں موجود ہاں واٹر پمپ پیالہ ہوٹل تے۔ اتھوں جاندے ہیں کہ جیہڑے اتھاں وسیب توں آئے ہوئے لوگ جیہڑے روزگار کریندے نے، انہاں نال اساں گال بات کریسوں اور انہاں کول جانسوں کہ تہاکوں کراچی شہر دے اندر کیا کوئی مشکلات دا سامنا تے نہیں ہوندا۔ اے ساڈے نال ہک بھائی موجود ہن، انہاں کول سب توں پہلے تے اے پچھدے ہیں کہ بھائی جان، تساں کون ہیوے اور کیہڑے علاقے نال تہاڈا واسطہ ہے؟ جی بھائی جان، دسیسو۔ میں جاوید ہاں سئیں، میں ہتیجی رہنا، موضع لاڑ، تے میں کراچی مزدوری کرن آیا۔ فیض ایہو چینل ہے جھوک ٹی وی، جیہڑا ساڈی سرائیکیاں دی آواز سندے۔ باقی بئے چینل والے تاں گال نہیں سندے، وڈے لوکاں دی گال سندے، غریباں دی گال کون سندے؟ جاوید بھائی، تساں کتنے عرصے توں کراچی دے وچ مزدوری دے سلسلے دے وچ، کراچی اپنے روزگار دے سلسلے چ رہندے پئے ہو؟ کم از کم 15 توں 20 سال تھی گئے۔ اچھا۔ جی، اتھے آئے سے مزدوری کرنے دا۔ تہاکوں کیہڑی ایسی مطلب مجبوری ہے جیہڑی کراچی دے وچ آ کے روزگار دے واسطے تہاکوں آونا پیا؟ کیا وسیب وچ روزی دا ذریعہ کائنی؟ سر، وسیب وچ کونی، وسیب وچ ہووے تاں کراچی ہوں ہاں۔ اچھا۔ بس اتنی مزدوری کریندے ہیں، بچیاں نوں پلیندے ہیں، روزگار بڑھدا پیا۔ اتھاں تہاکوں کیہڑی کیہڑی مشکلات دا سامنا تھیندا ہے؟ کیونکہ پردیس ہے، ہک دوجھا علاقہ ہے، دوجھا صوبہ ہے، تہاکوں اتھاں کیہڑی کیہڑی مشکلات دا سامنا کرنا پوندا ہے؟ دیکھو، ظاہر گل ہے، مشکل تاں ہوندی، پردیس پردیس ہے، وطن وطن ہوندے۔ بس میں شکریہ ادا کرنا ہمدرد چیئرمین دا، ملک رحمت اللہ دا، جتنا وی مشکل تھئی ہے، ساڈا سامنا کیتا۔ جتنے وی سرائیکی ہن، سارے دا سامنا کریندے، انہاں کوں گل لئی ودے۔ انہاں بہت بہت شکریہ گزارش ہے جے سرائیکیاں دا ساتھ دیندے۔ اچھا، جاوید بھائی، ایہہ دسو کہ کراچی دے وچ جیہڑیاں سیاسی اور قومی نظریے دے اتے پارٹیاں کم کریندیاں پئیاں، ڈھیر ساریاں پارٹیاں ہن۔ جیویں تساں ہنے پہلے، تھوڑی دیر پہلے ملک رحمت اللہ صاحب دی گال کریندے پئے ہوے، تساں کیا سمجھدے وے کہ کیہڑی ایسی سیاسی اور قومی نظریے دی پارٹی ہے جیہڑی اتھاں سرائیکی لوگاں دے کم آندی ہے؟ ہمدرد پارٹی چیئرمین ملک رحمت اللہ۔ انہاں چ کیہڑی ایسی خاص گال ہے؟ میں آہدا بڑی خاص گال ہے، غریبیں کوں کوئی تکلیف تھی نہیں، سرائیکیں دے پچھوں وکیا ہویا ہے۔ اچھا۔ ہوں ویلے اپنا گل لیسی، سرائیکیں دا وکیا ہویا ہے۔ ہمدرد پارٹی چیئرمین ملک رحمت اللہ صاحب، بہوں اساں دا احسان ہے سے، کوئی تکلیف تھی، اوہ ساتھ دیندے، اوہ گل لیندے۔ اگر مطلب صوبہ سرائیکستان بن ویندا ہے، تہاکوں اپنے وسیب دے وچ روزی روزگار ملسی، ول وی تساں وسیب توں باہر آسو؟ ہاں، اسی ول تاں وسیب رہنے، اسی ملک رحمت اللہ دا شکریہ ادا کریسوں، اوہ ساڈے تعاون کرنا پئے، ول وسیب رہسوں۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی وسیب دی آواز جیہڑا اپنے پورے خطے دی نمائندگی کریندا پئے، پورے پاکستان دے وچ سرائیکیاں دی آواز ہے، جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز۔ تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی جیہڑا کم کریندا پئے سرائیکی قوم واسطے، اوہ کتنا ہک اچھا کم ہے؟ جھوک ٹی وی تاں ایہو ہے جیہڑا سرائیکیاں دی آواز سندے، باقی بئے چینل کتنے جیہڑے سندن، اوہ تاں وڈے لوکاں دی گال سندن۔ ماشاءاللہ بہوں اچھی آواز ہے ایہو جھوک ٹی وی، تاں سرائیکیاں گل ہی پئے، ساڈی سوہنی آواز، ماشاءاللہ بڑی اچھی آواز ہے۔ آخر دے وچ میں ایہہ گل کریساں کہ ایں ٹائم تہاکوں پتہ ہے کہ مہنگائی بہت زیادہ ہے۔ جی۔ حکومت کوں کوئی پیغام دیسو کہ مزدوراں واسطے یا غریباں واسطے کوئی اچھا ریلیف دتا ونجے؟ ساڈی گزارش ہے، غریباں دا خیال کرن، تعاون کرن، غریب بے روزگار ہن، مہنگائی اتنا حد توں زیادہ ہے، لوگ بے روزگار تھی تے اپنا وطن چھوڑی ودن۔ ساڈی گزارش ہے حکومت سے کوئی خیال کریں مہنگائی کے بارے میں۔ جی ناظرین، اساں ہک شہری دے کولوں، ہک وسیب زادے دے کولوں، کیونکہ ایں ٹائم میں کراچی دے وچ ہاں اور کیونکہ میرے وسیب دے جیہڑے لوگ اتھاں، میرے وسیب دے لوگاں نال کیا کیا مشکلات ہے، اوہ جاندے پئے سے اور انہاں دے نال گال بات کریندے پئے سے، انہاں کولوں پچھدے پئے سے کہ کیا تہاکوں باہر اپنا وسیب توں باہر آ کے، یعنی سندھ دے وچ آ کے تہاکوں کیہڑی کیہڑی مشکلات دا سامنا ہوندا ہے۔ اچھا، ایہہ دسو کہ عمران خان صاحب نے سرائیکی قوم دے نال ہک وعدہ کیتا سی، 100 ڈینہہ دے وچ صوبہ سرائیکستان دیون دا۔ اوہ پورا تھیے؟ کونی تھیا سر، بالکل کونی تھیا۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ ایں حکومت دے وچ صوبہ سرائیکستان بنسی؟ دیکھو سئیں جی، لگدی تاں مشکل ہے جے بڑے، ساڈی گزارش ہے بھئی صوبہ بڑھاوے ساڈا سرائیکی، تے تاں سرائیکی ہوتی سی، نہ تاں صوبہ تاں حالی فی الحال تاں کوئی نہیں بڑھیا۔ اساں گزارش کریسوں صوبہ ضرور بننا چاہیے سرائیکی۔ ہاں، شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، میں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا نوکر رضوان حسین، پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت آں وی۔ جاندے پئے سے کہ ساڈے سرائیکی قوم دے نال کیا کیا مشکلات دا سامنا ہوندا ہے۔ ناظرین، جڈن وی کوئی وسیب زادہ اپنا علاقہ، اپنا وطن چھوڑ کے باہر آندا ہے، یقیناً اوکوں ہر پل تے ہک مشکلات دا سامنا ہوندا ہے۔ اوکوں کھاون دی پریشانی، اوکوں رہون دی پریشانی، اوکوں روزگار دی پریشانی۔ اور یقیناً اگر اس تمام مسائل، تمام مسئلے اگر ساڈے صوبہ سرائیکستان دے وچ اگر حل تھیون، اگر اتھاں روزگار ہووے، تے ایہہ غریب لوگ، ایہہ مزدور لوگ در در تے نہ پھرن۔ اور بہت مہربانی، بہت شکریہ۔ جی ناظرین، رضوان حسین کوں دیسو اجازت، ول حاضر تھیساں ہک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔